درود به شما بینندگان عزیز و ارجمند تلویزیون سینما. اینک برنامه آیین وطنداری است. مهمان کاشانه های شما و مهمان داریم در برنامه آیین وطنداری شاعر دانیار سنگینف. خوش آمدید به برنامه. تشکر. سرآغاز میخواستم پرسیده باشم، یک کتاب شما به تازگی روی چاپ آمد و میخواستم اطراف نام کتاب صحبت کرده باشیم. چرا محض چنین نام گذاشته؟ تشکر زیاد. هر نفری که امروز در فضای صلح و ثبات در کشور آباد و آزاد زندگانی می نماید، با نظر داشت خصوصیت های گوناگون اندیشه خود را همچون شکرانه بیان می سازد و کمی هم باشد شاگردانه کوشش می نماییم که اندیشه های خود را در شکل نظم بیان سازیم. در سال 2024 کتاب تازه نشر ما با نام پیشرفت علم و فرهنگ یار استقلال ماست از چاپ برآمد. این کتاب فراگیر 98 شعرها می باشد. در آن شکل‌های گوناگون شعری به مانند غزل، دو بیته، رباعیات جای داده شده است و کلاً آنها فراگیر یک قطار مسئله ها هستند. اولاً افاده کننده شعرهای سیاسی می باشند، یعنی پیشرفت دولت، رشد و نموی ساحه‌های گوناگون را ما که هر روز می‌بینیم، با نظر داشت همین پیشرفت اندیشه‌های خود را در شکل نظم افاده کرده‌ایم. اینچنین در آن بعضی مسئله‌هایی هست که خصلت‌های پند و اندرز یا شکرانه را دارند و در این نمونه شعرها نیز کوشش نمودیم که اندیشه خود را بیان سازیم. و قسمت سوم شعرها شعرهای لیریکی میباشند که افاده کننده محبت ما به این وطن، افاده کننده محبت ما به کل موجودات زنده است. و شاید نام کتاب از یگان شعر شما منشأ گرفته باشد که چنین نامگذاری شده است. تشکر زیاد. اگر اجازت باشد بیست به همون قرائت همون شعر میگذاریم، چون که یکی از شعرهای من استقلال ما نام دارد و یکی از مصرع‌های آن در نام کتاب جایگیر کرده شده است. پیشرفت علم و فرهنگ یار استقلال ماست، صلح و آسایش برای کار استقلال ماست، صاحب دولت شدن در این جهان چرخزن، مایه اکرام و افتخار استقلال ماست. مرد آزاد، مرز آباد، انکشاف کشورم، روزی بر ملک جنتوار استقلال ماست. از عدوی خلق باید کرد دایم احتیاط، دشمنی بدکش و بدکین خار استقلال ماست. قدر صلح و دوستی و مرز و بوم این وطن، بر جوانی با خیرت شعار استقلال ماست. دانیار را خون در شریان داری شاد باش، شادمانی شاهکاری بار استقلال ماست. واژه وطن، نقش این واژه در ایجادیات چی است و چگونه شما این واژه را دریافته؟ تشکر زیاد. واقعا برای هر یک انسان خردمند، انسان دوراندیش، انسان دارای مفکوره تشکل یافته، همیشه دو واژه مقدس و اولین درجه است. اینها هم باشد واژه های وطن و مادر می باشد. اگر با تحلیل واژه وطن ما امروز آغاز کنیم، پهلوهای گوناگون را فرا می گیرد. من می خواهم بعضی از قسمت های آن را مورد تحلیل قرار دهم، چون که در اشعار خود با نظر داشتی همین فهمش وطن شعرهای خود را ایجاد کردم. اولا وطن تاجیکستان است، یعنی کشوری که در آن من زندگانی میکنم، در آن تولد شدم، در آن با موفقیت‌های معینی رسیدم. بعداً کشوری عزیز و مهربانم است. یعنی تنها با عباره تاجیکستان این افاده یا مفهوم به اتمام نمی رسد. آن کشوری است که من صدقاً دوستش می دارم، کشوری است که برای آن تیار هستم. آخری قطره خون شریان خود را دریغ نداشته
بواسطه صرف نمایم. سیوم این جامعه است. وطن جامعه اجتماعی است و ملت است. وطن جایی است که در آن انسان با خرسندی، با ذکاوت، با مهر و محبت زندگانی میکنند. جایی است که در آن دوستان تو جایگیر هستند، در آن اهل عائله و اقربای تو جایگیر هستند. هیچ لحظه نمیخواهی که از این فضا بیرون شوی. و بعدا وطن منصوبیت شهروندی است. یعنی هر کسی وطندار است به دولت منصوب می باشد. من نیز منصوبیت خود را به تاجیکستان همچون وطن عزیز و مهربان خود درک می نمایم و برای رشد و نموی آن باید سهمگذار باشم. پس معلوم می گردد که مفهوم وطن فراخ است، افاده کننده عنصرهای گوناگون می باشد و در مجموع امروز که ما ساکن تاجیکستان عزیز هستیم، وطن تاجیکستان است، وطن جای دوست داشتنی ما است، وطن جای پیشرفت ما است، وطن جای آرامی و آسودگی شهروند است. اطراف موضوعهای وطنداری و خویشتن‌شناسی و خودآگاهی صحبت کرده باشیم. در ایجادیات چگونه چنین شعرها ایجاد می شود؟ با درک حوادث جهان، با درک حادثه های اجتماعی تاجیکستان برخوردار است، روبرو می گردد. اگر در وجود آن کمی ذره الهام باشد، در برابر نوشتن نثر رو می آورد به نظم. و من اکثرا به دو بیته یا رباعیات وقتی رو می آورم که یک مسئله باعث خرسندی من می گردد یا اینکه باعث غمگینی هم می شود و کوشش می نمایم که همون خرسندی من به دیگران نیز پهن شود، آنها نیز از خرسندی من آگاه شوند و ذره باشند خرسند شوند. و هنگامی که غمگین می شوم، همون شعر رو، همون دو بیته رو پیشنهاد می کنم که دیگران از حالتهای غمگینی برخوردار شوند و به اون عملها دست نزنند. مثلا در یکی از نوشته خود چنین بیان کردم که دوستداران جهان بس بیشمار، بهترین آن است وطن را پاسدار. قهرمانان وطن را من فدا، نامشان ماند همیشه یادگار. هر کسی که امروز اگر کتاب تاجیکان را ورق زده باشد، در همونجا با دو شخصیت وا میخورد. نفرانی که وطن دوست بودند، نامشان قهرمان باقی ماند، و نفرانی که ارزش وطن دوستی در وجودشان نبود. در آنها منفعت‌های مالوی، در آنها منفعت‌های منصبی و دیگر منفعت‌ها جای داشت که امروز ما آنها را یا خائن دولت میگوییم یا روسیا. پرزیدنت کشور نیز محترم امامعلی رحمان در بسیار برآمدهایشان تاکید میکنند که هیچگاه زیرکی سیاسی را از دست ندهید و خود زیرکی سیاسی افاده کننده آن است که نیک از بد جدا کرده شود و اندیشه مستقل انسان جای داشته باشد. یا اینکه در همین موضوع یکی از نوشته‌های دیگر دارم، میگویم که به قدر این وطن باید رسیدن، زمین این وطن باید شمیدن، به هر جای سفر گیری برادر، برای این وطن باید چمیدن. وطن دوست نفری است که پیش از همه خودی وطن خود تاجیکستان را دوست می‌دارد. بعداً همین سرزمین را، هر ذره خاکش را قدر می‌کنند. و سیوم احترام به هموطن خود دارد. اگر امروز در جامعه نفری گوید که من وطن دوستم، لیکن بر ضد هموطن خود کاری را به سامان رساند، صدقاً بیان میکنم به اندیشه من در وجود او عنصرهای وطن دوستی کامل نمی باشند. من شخص وطن دوست هیچگاه عاقبت مثبت را به وجود نمی آورد. وطن دوست افاده کننده ما است. و در یکی از نوشته های خود من چنین بیان میکنم که سجده بر خاک وطن کردن
ватандӯстӣ бувад. шукри боғи ин чаман кардан ватандӯстӣ бувад. то сурайё эътиборашро бигӯ эй ҳамватан, ҷон фидои ҳамватан кардан ватандӯстӣ бувад. ҳар касе ки ватандӯст аст, ҳамватани худро эҳтиром мекунад, тайёр аст барои ҳимояи ҳуқуқу ҷони худро диҳад ва ҳамин гуна муносибат нисбати ватан содир мешавад. пас ватандӯстӣ ифодакунандаи се унсур аст. аввалан дӯст доштани ватан, баъдан дӯст доштани ҳамватани худ ва сеюм саҳм гузоштан бар зидди душманону муқобилони ҳамин ватан аст. ва шояд ин лаҳза бинандаи азизи мо дар он аст ки имрӯз баҳраш як шеъри ватандӯстии дигар пешкаш карда бошем. як ғазали зебо аз ҷониби шумо. ташаккури зиёд. ватандӯстӣ муҳаббат бар ватан, бар сарзамин аст. ватандӯстӣ садоқат бар ватан, бар ин замин аст. ғурури ин ватан кӯҳ асту мо дар сояи меҳраш. сурури ин чаман рӯҳ асту мо дар пояи меҳраш. барои обу хоку домани имрӯзу фардояш, бибояд зиндагониро намудан амри паҳнояш. ватан оғозу анҷому шукӯҳи ҷовидони мо. ба фармони ту сар додан замири ормони мо. биболам дониёро бо шарофат бо саропояш, ки медонад ки печидам ба умқи ғунчаорояш. اندیشه شما را همچون یک آموزگار، همچون یک حقوقشناس، همچون یک شاعر میخواستم در آن آزمون هایی که با سرپرستی به واسطه پیشوای ملت صورت میگیرد، با دستگیری های حکومت جمهوری تاجیکستان امروز آزمون های سطح جمهوریوی و صافی وطن و اینچنین آزمون تاجیکستان وطنی عزیزی من است که امروز نسل خرد و بزرگ ملت در این آزمون ها شرکت میکنند، از وطن دوستی میگویند و شعرهای وطن دوستی اونجا قرائت میشود. میخواستم اندیشه شما را راجع به این آزمون ها که چهره کشایی میشود، چندین جوان های نو روی صحنه می آیند، روی نزد بیننده دانش و مهارت خویش را با همون هنری والای خود نشان میدهند، وصف وطن دوستی را با قرائت شعرشان یعنی که زیادتر میگردانند. تشکر زیاد. واقعا همچون یک آموزگار وقتی که از جانب پیشوای ملت محترم ولی رحمان آزمون های فروغ صوفی دانایی کتاب است، این فروغ معرفت تاجیکستان وطن عزیز من و یک مرتبه تاجیکان آینه تاریخ ملت برگزار شد، سرپرستی گردید. من به یک خلاصه آمدم. آیا یگان راهبری دولت دیگری هست که چنین آزمون‌ها را راه اندازی کرده باشد و برای خواندن کتاب اختراعات مبلغ‌های را دهد؟ کل جهان را امروز بیش از 200 دولت دنیا است،
ҳамчун як муҳаққиқ мавриди таҳлил тавассути китобҳо сомонаҳои иҷтимоӣ таҳлил намудам ва ягон давлатеро во нахӯрдам ки барои гирифтани дониш, барои хондани китоб озмунҳои ба монанди Тоҷикистон сатҳи ҷумҳуриявӣ ташкил намоянду маблағҳои хеле зиёде диҳанд. Ва барои ман боиси ифтихор гардид ки дар Тоҷикистони азиз бо роҳбарии пешвои миллат муҳтарам Эмомалии Раҳмон таваллуд шудам, зиндагонӣ дорам ва дар сатҳи ҷаҳонӣ бо ташаббусҳои беназир муаррифӣ гардида истодаам ҳамчун як тоҷик ва тоҷикистонӣ. ва ман чандин маротиба ҳамчун аъзои комиссия дар сатҳи донишгоҳи ноҳия, шаҳр, ҷумҳуриявӣ ширкат варзидам. хурсандии иштирокчиён, завқу рағбати онҳо, кӯшишу рақобати онҳоро дида ба хулосае омадам ки воқеан иқдоми наҷиб аст. мо тавонистем дар як муҳлати муайян 5-6 сол кулли мардуми тоҷикро ба як қатор корҳои хайр ҳидоят кунем. аввалан волидайнро тавассути ин озмун ӯҳдадор кардем ки ба фарзандони худашон бештар аҳамият диҳанд. масалан соли гузашта ки озмун баргузор гардид, яке аз модарон ба назди ман омаданд ва гуфтанд ки ман хурсанд ҳастам ки имрӯз фарзанди ман сазовори ҷои ифтихорӣ гардид ва сар карда аз сатҳи мактаби миёна то сатҳи ҷумҳуриявӣ ба оилаи ман 100 000 сомон фоида овард. мо баъзе камбудиҳо доштем. ҳамин фарзандам ки хонандаи мактаби миёна аст бо дониши худ тавонист ки вазъи молиявии моро, ҳамун камбудии молиявии моро бартараф кунад. яъне волидайн аввалан ӯҳдадории худро ҷиҳати таълими фарзанд, тарбияи фарзанд пурра ба зимма гирифтаанд, баъдан ҳавасманд аз он шуданд ки маблағи муайяне ба оила ба даст меояд. якум тарафи масъала. дуюм, нависандагонро, шоиронро ин озмун рӯҳбаланд сохт. имрӯз агар дар озмун мисоли мушаххас гирем, гӯянд ки шеъри Дониёр Сангинӣ қироат мешавад, ман ифтихор мекунам, чунки як нафаре китоби манро дастрас кардаасту шеъри манро қироат мекунад ё тавассути телевизион он пахш мешавад. яъне зиёиён низ аз ин озмунҳо рӯҳбаланд шуданд, ба навиштани шеърҳои нав, китобҳои нав шурӯъ карданд. ҷавонон, омӯзгорон баъд аз гирифтани ҷойҳои муайян дар сатҳи ҷумҳуриявӣ намунаи ибрати дигарон шуданд. имрӯз агар аҳамият дода бошед, дар мактаб равед, дар донишгоҳ равед, ҳамон нафаре ки аз ҳисоби мактаби миёна ё донишгоҳ ҷой гирифтааст, сурати алоҳидаи ӯ дар лавҳаи ифтихорӣ ҷойгир аст ва ҳангоме ки омӯзгорон дарс метиҳанд, мегӯянд шумоам қудрат доред, шумоам метавонед монанди ҳамин мактабхон ё донишҷӯ рафта иштирок кунед. ва аллакай намунаи ибрат гардидани шахсоне ки дар сатҳи ҷумҳуриявӣ соҳиби ҷо шуданд, зиёдтар намудани мутолиакунандагони китобро, зиёдтар намудани шахсиятҳои дар рақобатҳо иштироккунандаро мусоидат намуд. ва ҳамин омилҳо боиси он гардид ки имрӯз дар Тоҷикистон ки мо замони ҷангро гузаштем, иқтисодиёти номуносибро гузаштем, шароитҳо хуб шуд, оромӣ шуд, сулҳу субот шуд, пешрафти иқтисодиёт шуд, мардум ба китобхонӣ рӯ оварданд. ин иқдомест ки дар як иқдоми пешвои миллат чандин зинаҳо ва самтҳоро рушд бахшид. сар карда аз хонандаи мактаби миёна то омӯзгор, аз олим то ихтироъкор. пас мавҷудияти чунин озмунҳо рушди илмии Тоҷикистонро дар оянда низ боз такону пешрафт мебахшад. Тоҷикистон хоксори файзи бору гулшанӣ, Тоҷикистон сарварпарвар бӯстони меҳанӣ, баҳри илму тандурустию фазои хуррамӣ бар ҳама фарзандҳоят
دوستی میرفکنی مردمش را سربلند و سرفراز و بختیار کرد مشهور سروری روی تبار با رستمی نخ گلگشت و بیناموی نو و زیر زمان زیب و آرای آفتند و دلپسند و دیدنی تاجیکستان رشد بینما که بزرگیت بود همچنین پوینده باش و دور من از دشمنی دنیا را مختصر گوی از گلگشت و چمن تاجیکستان نوری دیدن ای وطن جان منی. آیا شعر می تواند نقش باریز در تعلیم و تربیه نسل نورست داده باشد؟ امروز دو راهی تاثیررسانی به مفکوره اهل جامعه است و آن را میگویند راه نظم و دیگری راه نثر. ما امروز میدانیم که تاجیکستان بزرگ است، حدودی معین دارد، اهالی معین دارد، دستاوردهای بی‌نظیر دارد و غیره و دهها مقاله ها درباره تاجیکستان همچون کشور بزرگ نوشتند، اما شاعران آن را در 12 مصرع یا 20 مصرع کوشش کردند که افاده کنند. تاجیکستان را بزرگی در صفای وحدتش ملتم را سربلندی در وفای وحدتش آبرو و عزت فرزان تاجیک پایدار نامهای نامدارش بقای روزگار با تشبس با لوا با سرسپاران خرد سرنوشت ملتم را می‌فزاید تا ابد پیشوای ملت ما رهنمای زندگانی شکر دوران بزرگی در سرای آرمانی. برای اشتراکتان ایثار سپاس میکنیم. بیننده عزیز و ارجمند خاطررسان میکنیم که مهمون برنامه ما بودن شاعر دانیار سنگیزاده. خوش آمدید بار دیگر به برنامه. اینجا باشد وقتی به برنامه ما جدا شده به انجام میرسد. در انتها براتان خانه آباد و روزگار آسوده را تمنا داریم. پدرود تا درود.